السلام علیکم دوستو، اے میری چھوٹی جئی ویڈیو، چھوٹا جیہاں پیغام تساں سݨسو۔ اگر میݙی اے ویڈیو، میݙا اے پیغام چنڳا لڳے، اچھا لڳے، میݙا میسج ضرور شیئر کریسو۔ دوستو، سݨیجݨ اچ آندا پئے کہ ڈاک خانہ سخی سرور کوں بند کر ݙتا ویندے۔ اگر اے واقعی ڈاک خانہ سخی سرور کوں بند کریندے پئن تاں ایندی اساں شدید الفاظ دے وچ مذمت کریندے سے۔ کیونکہ ڈاک خانہ سخی سرور صرف سخی سرور دے شہر آلے لوگیں دا فائدہ کائنی، اور میں تہاکوں جنہیں جنہیں لوگیں دا فائدہ ہے اور ایندے فائدے وی ݙسینداں۔ ڈاک خانے دے نال اگر تساں کہیں دو کوئی چیز بھیڄݨ چاہندو، اپݨے گھر ٻیٹھے سخی سرور کنے بھیڄ سڳدو۔ اگر پاکستان دے کہیں کونے کنے یا کتھاؤں وی دنیا دے کہیں کونے کنے تہاݙو کوئی بندہ بھیڄݨ چاہندے، تہاکوں ڈاک خانے دے وچ وصول تھی ویندی ہے۔ سب توں وݙا مسئلہ، سب توں وݙا ایشو اے ہوندے کہ جیڑھے سارے سٹوڈنٹ ٻال ہن، پڑھدے پئن، انہیں دی رول نمبر سلپ، انہیں دے داخلے یا ٻئے معاملات، بجلی دے بل، ڈھیر چیزاں ہن جیندے نال ڈاک خانے دے نال اساں لوگیں کوں ٻہوں وݙا فائدہ تھیندے۔ سخی سرور ڈاک خانہ بند تھیوݨ دے نال ہک سخی سرور دے لوگ آواز نہ چاون، جیندے وچ چوٹی بالا، اساکوں وی، چوٹی بالا آلے لوگیں کوں وی، چوٹی بالا دے وچ وی ڈاک خانہ کوئی نہیں۔ اساں ذلیل و خوار تھیندوں چوٹی بالا آلے لوگ، یا ساکوں چوٹی زرین ونڄݨا پویندے یا سخی سرور۔ ساکوں سخی سرور نال ہے، اساں ہیں سانگے سخی سرور ویندوں، ڈاک دے ذریعے اپݨیاں چیزاں بھیڄݨیاں ہوون یا وصول کرݨیاں ہوون، کر سڳدوں۔ اور جیندے وچ سخی سرور تھی ڳیا، چوٹی بالا تھی ڳیا، فورٹ منرو تھی ڳیا، رونگھݨ تھی ڳیا، تے اے یک بھائی، اے جتنا وی ایریا ہے، تقریباً تقریباً 4 توں 5 لکھ دی آبادی دا واحد ڈاک خانہ سخی سرور ہے۔ اور ڈاک خانہ سخی سرور کوں بند کرݨ دے نال کافی لوگیں دا نقصان تھیندا پئے۔ اور نقصان اے کیا ہے، اساکوں ڈی جی خان ونڄݨا پوویسی۔ اگر رونگھݨ آلے بندے دا مسئلہ ہوسی، او سخی سرور پہنچسن۔ فورٹ منرو آلے دا مسئلہ ہوسی، او سخی سرور آ کے اپݨا کم، اپݨا مسئلہ حل کروا سڳدن۔ ایویں چوٹی بالا آلے لوگ وی سخی سرور آوسن۔ میں ساریاں دوستاں کوں گزارش کریساں کہ ایں ویڈیو کوں شیئر کرو۔ خصوصاً میں سردار احمد خان لغاری صاحب کنے گزارش کریساں، سردار صاحب، اے ڈاک خانہ بند نہ کیتا ونڄے۔ اور اساں نوجوانیں دی تہاݙے اتے ہج وی ہے، امید وی ہے، اور تساں نوجوانیں دی ڳالھ سݨدے وی ہیوے۔ سردار صاحب، مہربانی کریسو، شفقت کریسو، اور جتنا سارے لوگ ہن، اہل علاقہ دے نوجوان ہن، ایں ویڈیو کوں شیئر کریسو، آواز بلند کریسو۔ جیڑھے ویلے ڈاک خانہ بند تھی ویسی، تہاکوں ولا پتہ لڳسی، سارے علاقے چوٹی بالا دے وچ وی ڈاک خانہ ہا، ایویں بند تھی ڳیا۔ اساں آواز نہ چاتی ہئی، سارے لوگیں آواز نہ چاتی ہئی۔ ہݨ ساکوں پتہ لڳدے کہ کتنا ساکوں مشکلات دا سامݨا کرݨا پوویندے۔ باقی ویڈیو پسند آوے، ویڈیو کوں ضرور شیئر کریسو۔ سردار احمد خان لغاری کنے اور چیف آف لغاری سردار جمال خان لغاری صاحب کنے وی گزارش کریسوں، سردار صاحب، ایندے تے نظر ثانی کیتی ونڄے، ڈاک خانہ سخی سرور کوں نہ بند کیتا ونڄے۔ شکریہ۔